حاضر وقت سر پل حالات تھی اور کم از کم دابا چار لاکھ تھا دو بر رسی ہو چار لاکھ دو بہ رسی پوشا علاقوں بنے سیلاب علاوہ اور اس خطک دی جکم بند والے وغیرہ ڈیر سہولت خلق لور کو خدے نے علاوہ نانور نقائد اللہ عذاب دے انسان کو خپل کوشش کری اگر یہ خپل کوشش کرے وہی نے علاوہ چی دا کم بنا غری دی دا عذاب برتے بھی دیش کہ واللہ ناراض دی حدود تلالے میں خلق سیر شپاٹو دا راوتی کہ یو منگم یو منگم دے پس راوتی کہ گو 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 سے صورت حال لے وقتی راسی بڑے رے کمی وے وہ اس ڈیر زیادی پر چپو کرا خطا دی اور ڈیر تیزی ہوگی دی اور میرے علاوہ بیس اعلان ہو کچھ دو لاکھ چھیانوے ہزار کیوسک اوبے دا پرون ایک لاکھ سولہ ہزار ہوئی یوش پاک دونوں ڈیری تعداد سوا شو اور دا گو ڈیر تیز